سرائیکی اجرک وی میں اپݨے ہتھیں نال پواوݨی ہے۔ بالکل۔ حبشاں کوں اجرک وی، اور مالا وی اسپیشل۔ اے مالا وی میں انہاں کوں پواوݨے۔ ہاں، ماشاءاللہ۔ اے نہ، اے مونڈھے تے رکھ کے سنبھال۔ ترے کتاباں گفٹ ݙیندے پئن افشاں کوں، اے شاعری والیاں۔ عبدالرزاق صاحب۔ عبدالرزاق شجاع آبادی جناب۔ Thank you so مچ جناب۔ میرا ڈھولا ہے ملتانی، اوندے ڳل وچ سوہݨی گانی۔ ہاں، ہاں۔ نہ چھوڑی میں اوندے ناویں، چڑھدی ہے جوانی، میرا ڈھولا ہے۔ واہ، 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 واہ۔ اے ہݨ میکوں لکھ تے ݙتی ویندن، اے میں مکمل پڑھ تے ول آکھساں ذرا۔ السلام علیکم آل سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ دوستو، کل تساں ویڈیو ݙٹھے ہوسی، اساں ڳئے سے چوک منڈا سنگر افشاں کول، اور ہیں ٹائم ساݙے نال موجود ہن سئیں سینئر یوٹیوبر عامر ڈھا صاحب۔ دوستو، اڄ تہاکوں معلومات ملݨ والی ایں ویڈیو دے وچ کہ سنگر افشاں وائرل کیویں تھئی ہے، کیڑھے گانے توں تھئی ہے اور کتھوں وائرل تھئی ہے، اور اوں گیت کوں کیڑھے شاعر نے لکھے، سارا کجھ تہاکوں تفصیل دے نال ݙسینے ایں ویڈیو دے وچ۔ تے سکپ کیتے بغیر ویڈیو کوں واچ کرنے۔ اللہ، بڑی خوشی تھئی ہے سائیں عدنان بھائی تہاکوں مل کے۔ ماشاءاللہ، تساں شاعریں ادیبیں دی بالکل قدر کرݨ والے بندے ہو۔ جی ہاں، بالکل۔ ساکوں تاں لوگ ݙریندے ہن کہ سائیں او لوگاں کوں لفٹ نہیں ݙیندا، ملدا نہیں، فون نہیں چیندا۔ عبدالرزاق شجاع آبادی صاحب میرے شاگرد ہن۔ اچھا۔ انہاں دا لکھا ہویا گیت ہے، میرے ڈھولے کوں نہ ٻیڑی تے ٻلھا۔ اچھا۔ اینکوں ڳایا ہے سرائیکی زبان دی بڑی معروف گلوکارہ ہن، جی ہاں۔ زاہدہ نتھلی والے۔ جی ہاں۔ تاں انہاں نے گیت کوں ڳایا ہئی تقریباً اڄ توں 9، 10 سال پہلے۔ جی ہاں۔ تے ول ہݨ اے وائرل تھئے سنگر افشاں دی آواز وچ۔ ہاں۔ جیندا سہرا جیڑھا ہے تہاݙے سر ویندا ہے۔ جی۔ بڑی محبت والی ڳالھ ہے کہ تساں ساکوں ٹائم ݙتے اور میرے شاگرد عبدالرزاق شجاع آبادی صاحب کوں تساں اوں گیت دے حوالے نال تعارف کرایا اور جی ہاں، ملاقات بالکل، کرائی۔ بالکل۔ عدنان بھائی، سب توں پہلے تہاݙا شکریہ ادا کرنے کہ تساں ساکوں ملاقات the time ݙتے ویسے۔ نہیں سر، بھرا ہے، وݙے عزیز۔ خوش قسمت ہیسے کہ تہاݙے کول اساں آئے سے اور ٹائم ݙتے ملاقات دا۔ او بہت خوشی تھئی ہے، ساکوں بڑی خوشی ہے جیڑھے گیت اساں ݙیہدے سے۔ خالد بھٹی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب تہاݙے بڑے فین ہیں سئیں، بڑی مہربانی، اتنا تساں ٹائم ݙتے وے سوہݨا، کمال مہربانی۔ سر، سر، سر۔ افشاں واسطے گفٹ وی گھن کے آئے سے، اجرک دا۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس طرح کی اجرک وی میں اپݨے ہتھیں نال پواوݨی ہے۔ بالکل۔ افشاں کوں اجرک وی، اور مالا وی اسپیشل۔ اے مالا وی میں انہاں کوں پواوݨے۔ ہاں، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ہݨ اجرک پیسن سائیں۔ اے اجرک۔ اے نہ، اے مونڈھے تے رکھ کے سنبھال۔ ترے کتاباں گفٹ ݙیندے پئن افشاں کوں، اے شاعری والیاں۔ عبدالرزاق صاحب۔ عبدالرزاق شجاع آبادی جناب۔ Thank you so مچ جناب۔ اے کتاب وی تہاݙے واسطے ہی ہے۔ واہ بھئی واہ، اے کتاب۔ بالکل، میں ضرور سئیں واسطے ہک نواں گانا گھن کے آیا، میں تہاکوں واٹس ایپ تے بھیجیساں۔ ہاں۔ ٹھیک ہے، تساں کوں یاد کرو تاں بڑا پیارا گانا ہے اور ایندی آواز بڑا میچ کریسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ٻول ݙسی ویساں کہ میرا ڈھولا ہے ملتانی، اوندے ڳل وچ سوہݨی گانی۔ ہاں، ہاں۔ نہ چھوڑی میں اوندے ناویں، چڑھدی ہے جوانی، میرا ڈھولا ہے۔ واہ، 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 واہ۔ جیڑھا گانا مشہور تھئے، تے ساکوں پتہ لڳے، دوستاں نے ساکوں آکھیا کہ گانا اساں آپ ٹک ٹاک تے ݙٹھے سے۔ ہاں۔ ساکوں بڑی خوشی تھئی ہے۔ تے اچھا، کوئی استاد صاحب نے میں رابطہ کیتے، ول دوستاں نے میرے کوں سمجھ کے ٹی وی تے خبراں لائن میرے سینڈ کیتے، میں خوش تھی ڳیا بڑا۔ استاد کوں میں سینڈ کیتے، میں کوں استاد جی اے ݙیکھو ہاں، اے کون ہے، سمجھ کے کیڑھی جگہ تے کوئی رابطہ شابطہ کرو۔ ہاں۔ میں آکھیا بچے پریشان نہ تھی، اپݨے تھوڑے نال لیسے تھی۔ جی ہاں، بالکل۔ عدنان بھائی اپݨے دوست ہے، تو جیڑھا ناں دے پئے ملدے پئے سو۔ تفصیل اے ہے کہ جیڑھے تہاݙا اپݨا گیت وائرل تھئے، جی ہاں۔ تاں ساکوں ڈھیر سارے لوگ ہیں نا کمپنی والے، میں لیہ توں فون آیا، تاں میرے کوں کراچی توں فون آیا، ہاں۔ ملتان توں فون آیا، ٻئے کافی سارے، کیونکہ اساں ادب احترام والے لوگ ہیں، جی ہاں۔ اساں چاہندے ہیں کہ لوگاں دے پردہ رکھی جو کہیں دا ناں نہ گھنوں۔ بالکل۔ پر لوگاں نے بہت سارا میرے کوں اپݨا ایہو کیتا کہ تہاݙے شاگرد دا گیت ہے، ایندے جیڑھے رائٹس ہوندن یا ملکیت ہوندی ہے، جملہ حقوق جینکوں آہدے وی ساکوں ݙیوو، ہاں۔ کہ تہاکوں مطلب ایندی ارننگ تے اے اساں کہ ساکوں کوئی شے نہیں چاہیدی، ہاں۔ ساکوں کوئی شے نہیں چاہیدی، کیونکہ اساں اے گیت پہلے اساں زاہدہ نتھلی کوں ݙے چکے ہیں۔ ہاں۔ اساں او ہاں، گانا سارا پہلا اے ہوں تاں اے۔ سنگر افشاں وی تاں ہوں گھرانے دی گلوکارہ ہے۔ اے پیا بلال بزمی تے انہاں دے میں گیت ٻہوں جلدی پڑھساں تے یاد کر کے آکھساں۔ اے ہݨ میکوں لکھ تے ݙتی ویندن، اے میں مکمل پڑھ تے ول آکھساں۔ اے پیا عبدالرزاق، ایندا میں گیت آکھاں، میرے ڈھولے کوں نہ ٻیڑی تے ٻلھا۔ تے اوندا تہاکوں میں لفظ ہی سݨا ݙیندی۔ میݙے ڈھولے کوں نہ ٻیڑی تے ٻلھا، میݙے ڈھولے کوں نہ ٻیڑی تے ٻلھا، ݙیساں پرچہ میں تیݙے تے کرائے، غلطی ملا نہ کریں، تے ڈھولے کوں جدا نہ کریں، اے غلطی ملا نہ کریں، تے ڈھولے کوں جدا نہ کریں۔ تیݙے پتݨ تے کھڑے ہن لوک وے، نہ کر تکرار ٻیڑی روک وے، سارے جڳ نوں تماشا نہ ݙکھا۔ ٹھیک ہے، میں اے چھوٹی بہر دا گیت ہی ہے۔ انشاءاللہ۔ او ملتانی والا، ملتانی والا کرا جیڑھا ملتانی۔ ہاں، اے زبردست ہے، موقع دی ڳالھ ہے۔ نویں چیز ہے نا؟ نویں چیز ہے بالکل۔ اے موقع دی ڳالھ ہے، کرا ݙیسو نا، جیویں اے نکل ڳئی ہے۔ نہ، نہ، اے سپر، لیکن ہک ڳالھ اساں ریکارڈنگ اچھی کروا ہے۔ پہلا ڳاݨا ہے نا، او صرف ختم ہے، اوندے بعد مرشد آلا ڳاݨا ہے، کیویں زبردست ڳاݨا وی ہے۔ اچھا۔ پہلا ڳاݨا ہے۔ آپ پروگرام کرنا ہر سوار، 12 توں 2 زلزہ ہر سوار کرنا۔ خیر تاں اکھ لال ہے۔ ہر سوار میرا پروگرام ہوندے۔ اچھا گڑیا، اجازت۔ ٹھیک ہے۔ امداد شاہ کوں محنت دا محبت۔ ٹھیک ہے عدنان بھائی، اجازت سئیں ول۔ اللہ اس طرح۔ بس نا جو رابطہ کریں نا۔ ٹھیک ہے، اوکے، اوکے۔ ٹھیک ہے، رزاق بھائی۔ ٹھیک ہے سر۔ آپ سنو سو۔ تو کہنا ہے، لیکن معلوم بلال بھائی آ کے گئے۔ اچھا سئیں دوستو، اتھاں سئیں کافی ٹائم گزارے اور ہݨ اجازت منگین، اجازت منگ تے ول ویندے پئے ہیں تے اتنا دھپ فل تیز ہی وینا، حد کنے زیادہ۔ ٻاہر دا ہݨ تہاکوں سین چیک کروینا، اے ݙیکھو ٻاہر دا ماحول چیک کرو۔ سئیں دوستو، پہنچ چکے ہیں ٹائم ہیڈ محمد والا۔ اور اتھاں دوستو شور چیک کرو، پاݨی تہاکوں لہراں چیک کرواواں، اتنا تیز پاݨی آندا پئے نا، استاد جی میرے تاں ݙر لڳیا کھڑے، رزاق بھائی۔ اوئے، اللہ خیر کرے جی، ٹینشن لڳی رہی، بس لہراں دے۔ تہاکوں دوستاں کوں چیک کرو نا، دوستو چیک کرو، میرے کوں یقین کرو، بڑا خوف آندا پئے۔ اوئے، اوئے، اوئے۔ پہنچے سئیں ایں ٹائم ملک شریف صاحب کنے، بہت نائس پرسن ہن ماشاءاللہ، اور رزاق بھائی دے بہت قریبی دوست ہن سئیں۔ اے کوئی ٻئی تقریر ہے۔ ٹھیک ہے سئیں، اجازت سئیں۔ بڑی مہربانی سئیں، دعاواں یاد رکھسو سئیں۔ بڑی مہربانی، بہت بہت شکریہ جناب۔ سئیں دوستو، ماشاءاللہ آئے ہاسے سئیں ملک صاحب ہوراں کنے اور کھاݨا وغیرہ اتھیں کھادے سے۔ کم کرے بزمی صاحب، خیال کرے دوستو، بارش نہ آوے یار۔ بارش آسی، اللہ خیر کرے، جیوں موسم پیارا تھی ڳیا۔ اچھا سئیں دوستو، ہک میں اتھاں ہک چیز ݙٹھی ہے، میں تہاݙے نال شیئر کریندا پیاں، اے ݙیکھو، اے جیڑھا پراݨا دور ہے نا سئیں، پراݨے جیڑھے بزرگ ہن، شتیر اور ایندے جیڑھا کڑیاں وغیرہ بݨیندے ہن، اوہیاں ماشاءاللہ اتھاں ہی سین ساکوں ݙیکھݨ کوں ملے وے۔ چار چفیروں تہاکوں کھجاں دے درخت نظر آندے پئن ہر پاسوں دے۔ سامݨے تہاکوں نظر آندی پئی نہر، چیز کوں چیک کرو۔ اے سئیں، بزرگ پراݨا کلچر ہے بزرگاں دا، ہے نا سئیں؟ تے حالے لوگاں نے سنبھال کے رکھا ہے، اے یاد ہے اندر۔ یاد ہی ہے، صحیح ڳالھ ہے۔ تے جیڑھا اپݨے پیو ݙاݙے دی اے چیزاں کوں، نشانیاں کوں کنٹرول نہیں کر سکدا نا، او والی انسان ہر شے بھل ویندے۔ ہر شے بھل ویندے۔ اور اتھاں تہاکوں اے ݙیکھݨ کوں ملدی پئی سئیں چھوٹی جئی خوبصورت مسجد۔ اور دوستو، ماشاءاللہ پہنچے ہیں ایں ٹائم بلال بزمی صاحب دے، منگدے پئے اجازت۔ اے ساکوں ݙتے نے، اساں تیݙے ہیں۔ لوک کیوں سڑدن؟ اے اپݨی جھوک کیوں سڑدن؟ نت ݙیندن ٹوک کیوں سڑدن؟ کیوں سڑدن؟ اوندی ساری بزمی سنگت کولوں پتے سارے لوک کیوں سڑدن؟ کیا بات ہے۔ کیا بات ہے۔ گھر ٻار سجاوݨ چھوڑ ݙتے، اکھیں کجلا پاوݨ چھوڑ ݙتے۔ ہݨ آوے بزمی نہ آوے، اوندے راہ تے ٻاہوݨ چھوڑ ݙتے۔ اوندے راہ تے ٻاہوݨ چھوڑ ݙتے۔ کیا بات ہے بلال بزمی صاحب، کمال محبتاں، کمال مہربانی، اتنا ٹائم ݙتے وے، خصوصی ٹائم ݙتے وے، تہاݙا کمال، کمال شکریہ سئیں۔ بلال بزمی صاحب ماشاءاللہ سرائیکی شاعر وی ہن، ایف ایم دے اتے نا کمپیئرنگ وی کرن ماشاءاللہ۔ انہاں دا کݙݨ تے کݙݨ پروگرام ہوندے سی؟ جذبہ ایف ایم ہے 98.6 مظفر گڑھ۔ اچھا۔ اور اوندے تے ہر سوار میرا پروگرام ہوندے سانجھی سنگت۔ سانجھی سنگت۔ 12 توں 2 تائیں ݙینہہ دا۔ کمپیئرنگ کریندے وے۔ جی انشاءاللہ سرائیکی پروگرام کرنے، اپݨی سرائیکی زبان دی، اپݨے شاعریں کوں، اچھا۔ اپݨے فنکاریں کوں، اپݨے دوستیں کوں، اچھا۔ ریسپیکٹ ݙینے ہیں۔ پہلے تہاݙے ادھے فین ہاسے، ہݨ پکے پکے فین اور زیادہ بݨ چکے ہیں۔ انشاءاللہ تہاݙا پروگرام ݙیکھسوں، ساکوں ول پتہ کائنا ہے۔ بہت بہت۔ ٹھیک ہے سر، ہݨ اجازت منگدے ہیں سئیں۔ بہت بہت شکریہ انشاءاللہ۔ بڑی مہربانی سر۔ ول ملسوں انشاءاللہ۔ اجازت سئیں ول۔ اجازتاں۔ Thank you. انہاں کوں تھوڑی دیر بعد اجازت گھناں۔ اچھا، کٹھے جو سو کھڑا دے۔ اچھا، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے سر۔ کراچی والی ٹرین تے بلا رہے ہو۔ کراچی والی ٹرین تے، چلو ٹھیک ہے سر۔